أمس، فأحببت أن تكون الفائدة عامة إن شاء الله. السؤال هو كاين واحد المقطع ربما في الهاتف الواتساب ولا شي واحد في اليوتيوب يقول بأنه هناك فرق في القرآن العظيم بين التعبير بامرأة وزوجة، وأن المرأة في القرآن الكريم كدعني هي المرأة التي لا توافق في الدين أو في الطبع أو في الخلق، يعني امرأة شرسة مشاكسة لا توافق زوجها. إذا القرآن الكريم لما كيبغي يتكلم على المرأة الصالحة يقول كيقول الزوجة كيوصفها بأنها زوجة. لما كيبغي يتكلم على شي امرأة اللي هي ما موافقاش مع الزوج ديالها في الدين وفي الخلق وفي مكارم الأخلاق كيعبر باش بالمرأة. وجابوا الأمثلة مثلا في سورة المسد وامرأته حمالة الحطب، ما قالش الله تعالى وزوجته حمالة الحطب. طيب، وجابوا أيضا مثال من خواتم سورة التحريم، ضرب الله للذين كفروا امرأة نوح وامرأة لوط، ما قالش زوجة نوح وزوجة لوط، قال امرأة نوح وامرأة لوط. السؤال واش هذا الشيء هذا صحيح؟ واش دائما في القرآن الكريم هذه قاعدة يعني ثابتة مضطردة في القرآن العظيم؟ الجواب لا، هذا غير صحيح. وخا هادشي راه كاين كيتكلموا عليه بعض الخطباء وبعض الوعاظ، ولكن ماشي صحيح. علاش ماشي صحيح؟ ماشي انا اقول غير صحيح ولا قال الشافعي ولا ابن كثير، لا، انا غادي نتوب بنفسكم غادي تعرفوا انه غير صحيح. في البحث عندما يسمى هذا الكلام هذا كيداولوا طلبة العلم، ولكن ما كاين باس يعني نبسطوه ونفهموا منه ولو القليل ان شاء الله. ماشي بالضروره زعما حتى نكونوا قرينا في الجامعات نفهموا هذه الامور هذه، يعني اللي ما فهمش 90% يفهم 80 70. المهم سنفهم ان شاء الله هذا الموضوع يعني اما جمله واما تفصيلا. عندنا ما يسمى بالاستقراء. الاستقراء ما هو الاستقراء؟ الاستقراء هو التتبع، انك تتبع واحد المساله وفيها انواع، فيه نوعان: استقراء ناقص واستقراء كامل. الاستقراء هو استقريت في العربيه وليس استقريت وانني تتبعت الامر. باش نخرجوا بنتيجه واش هذا الشيء صحيح ولا ماشي صحيح خاصنا الاستقراء. ما هو الاستقراء؟ وخصنا نتبعوا ديك الايات اللي كتحدث في هذا الموضوع في القرآن كله من البقرة إلى سورة الناس، ماشي غير في سورة المسد وماشي غير في سورة التحريم. إذا كان غير في سورة التحريم ولا سورة المسد هذا يسمى الاستقراء الناقص، يعني بحث غير كامل. إذا كان شي واحد حافظ غير ديك السورة غادي تقنعوا لأنه ديك الشيء اللي عارف، وامرأته حمالة الحطب ولا سورة التحريم غادي يقول لك والله لا صحيح هادشي صحيح لأنه هادشي اللي كاين. مع احنا كعارفين بأن امرأة أبي لهب ما كانش موافقة، ما كانش يعني صالحة وما كانش دينة، بالعكس كانت كتأذي النبي صلى الله عليه وسلم. إذن غير شي واحد يقول والله لا صحيح، لو كانت صالحة لقال النبي صلى الله عليه وسلم، لقال الله تعالى زوجته حمالة الحطب. واضح؟ ولكن هذا غير صحيح. علاش؟ لأن لما كنطلعوا سورة آل عمران كنوجدوا إذ قالت امرأة عمران. طيب، عمران صالح ولا ماشي صالح؟ ومرته كيفاش كانت؟ صالحة، واش عندكم الشك؟ امرأة عمران هذه. إذ قالت امرأة عمران ماذا قالت؟ رب إني نذرت لك ما في بطني محررا. وهذا كلام الصالحين ولا ماشي الصالحين؟ هذا الكلام لا يقوله إلا الصالحون والصالحات. إذ قالت امرأة عمران هي اللي قالت ربي إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. فلما وضعت من؟ مريم العذراء. إذا امرأة عمران هي مريم عليه السلام، فهي امرأة صالحة والزوج ديالها رجل صالح،
طيب غيجي شي واحد يقول هذا ما كافيش، غنزيدوا المثال الاخر باش تعرفوا بان امراه ولا زوجه راه كيف القران الكريم، ما كاينش شي فرق. كيمكن الانسان يكون صالح ويسمي الزوجه ديالو تسمى امراته، ولا يمكن تقول امراته يمكن تقول زوجته، وليست مشكله. نمشيو لسوره هود، قال تعالى وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق. امرأة من هذه؟ إبراهيم. هذه المرأة هذه شنو اسمها؟ سارة، امرأة صالحة اللي قال فيها النبي صلى الله عليه وسلم، قال لها النبي صلى الله عليه وسلم مقصود بالنبي هنا هو إبراهيم، قال لها كما جاء في صحيح البخاري يا سارة ما في الدنيا مؤمن إلا أنا وأنت في ذيك الزمان. ومع ذلك الله تعالى قال وامرأته، ما قالش وزوجته. واضح؟ مثال آخر مع الصحابة، مثال جاءت زينب هي امرأة ابن مسعود، الزوجة ابن مسعود عبد الله بن مسعود رضي الله عنه، تستأذن عليه، كان جالس مع النبي صلى الله عليه وسلم وجات كتطلب الزوج ديالها خصها تشوفه، فقيل يا رسول الله هذه زينب هي اللي دقت، فقال صلى الله عليه وسلم أي الزيانب، لأن كان بزاف ديال زينب في ذاك الزمان، فقال أي الزيانب، فقيل امرأة ابن مسعود. هذا حديث في البخاري ومسلم. فقيل أي قال الصحابة امرأة ابن مسعود، قال صلى الله عليه وسلم نعم ائذنوا لها. إذا الصحابة ما قالوا زوجة ابن مسعود، قالوا امرأة ابن مسعود، إذا ما كاين حتى شي فرق. امرأة ابن مسعود وزوجة ابن مسعود، امرأة إبراهيم وزوجة إبراهيم، وامرأة أبي لهب وزوجة أبي لهب، هذه ما إذن ما نشغلوش نفوسنا بهذه الأمور هذه، لأن شحال من الناس كيصيفطوا هذه الرسائل هذه كيصيفطوها من بعضهم البعض كانهم اكتشفوا شيئا، ولكن الحقيقة هذا غير صحيح. فيكفينا أن نتدبر القرآن العظيم. نعم تفضل. امرأة العزيز. نعم امرأة العزيز. نعم. Donc la réponse à une question de jeu. Donc cette question concerne donc un enregistrement qui circule sur les réseaux sociaux et disant qu'il y a-t-il, ou plutôt qu'il y a, parce qu'il donne une affirmation qu'il y a donc une différence entre femme, le terme femme, donc imra'a, et épouse, c'est-à-dire zawja. Donc femme, donc ce même enregistrement, et j'insiste là-dessus, cet enregistrement qui circule bien sûr donc d'une personne que je ne connais pas personnellement. Donc femme pour eux, ça voudrait dire que c'est une quand le Coran cite donc le terme femme, c'est quand la femme est méchante avec son mari. Et quand la femme est pieuse, donc elle est citée par le terme épouse, en donnant des exemples de certains sourates ou de certains versets donc, du Noble Coran, et en particulier donc Surat al-Masad. Et notre imam donc se pose cette question, et nous aussi donc on se pose cette question-là, est-ce vrai? La réponse est non. Dans la recherche, quel que soit donc le type de recherche, nous avons donc le devoir de suivi donc de la problématique, donc la recherche de cette problématique et de répondre à cette problématique en analysant donc l'ensemble donc de la source, si vous voulez, donc dans laquelle en fait on cherche notre biographie, où on cherche en fait les éléments pour répondre donc à cette question. Donc c'est la raison pour laquelle donc, il faut que notre recherche donc, concernant la réponse à cette question ne se réserve pas au verset uniquement qui correspondait à ce que ces gens disent. Car dans le Coran, comme vous le savez, dans Surat Al-Imran, la famille de Imran, le verset dit « Quand la femme de Imran a dit ». Donc la femme de Imran est, comme vous le savez, c'est la maman de Maryam, donc Marie, qui est donc bien sûr donc qui est une femme pieuse qui a donné naissance à une dame donc grandiose et pieuse également. Et Allah subhanahu wa ta'ala dans le Coran l'a cité par ce terme, donc femme, imra'a, donc par donc ce terme-là. Dans Surat Hud également, donc le verset nous rappelle donc et sa femme était debout dans Al-Mihrab, c'est-à-dire que là c'est en référence à Sarah qui était donc la femme de Sayyidina Ibrahim, donc Abraham. Donc là aussi donc elle a été citée par le terme femme, imra'atuhu. Autre exemple donc et cet exemple donc n'est pas tiré donc du Noble Coran, pour donner bien sûr donc sens à cette analyse là. Donc on a pris donc les réponses du Noble Coran donc dans les versets, également donc dans la sunna du prophète
prophète sallallahu alayhi wa sallam. Quand une fois donc Ibn Mas'ud bien sûr donc était dans une assise du prophète sallallahu alayhi wa sallam, et sa femme donc est venue donc le chercher et l'appeler. Et quand elle a appelé, le prophète sallallahu alayhi wa sallam s'est demandé qui est-ce, et les compagnons ont répondu c'est la femme de Ibn Mas'ud, et le prophète sallallahu alayhi wa sallam lui a donné donc l'autorisation bien sûr donc d'aller voir donc sa femme. Donc il n'y a pas, pour conclure, de différence entre femme et épouse, imra'a ou zawja bien sûr. فمن قال ذلك يعني كان مازال ما كملش البحث. Et bien sûr, donc celui qui dit ça, bien sûr, c'est qu'il y a un manquement dans ses recherches, dans l'approfondissement donc de ce qu'il dit. C'est la raison pour laquelle il faudrait qu'il revienne, bien sûr, aux sources, ou bien qu'il pose les bonnes questions, les bonnes analyses, et évitant bien sûr donc tout cela, et évitant toutes ces sources de zizadi. جزاك الله خير. نختم إن شاء الله بدعاء غريب وعجيب. يعني سبحان الله بعض الناس كيف الله سبحانه وتعالى يلهمهم بعض الأمور لا تخطر حتى على بال العلماء. شي واحد كيدعي لوالديه، ولكن تفكر الناس اللي ما عندهمش اللي يدعي لهم، الآباء والأمهات. قال اللهم اغفر لي ولأبي ولأمي ولكل من لا يجد من يدعو له. عجيبة. اللهم اغفر لي ولأمي، اللهم اغفر لي ولأبي ولأمي ولكل من لا يجد من يدعو له، اللهم اجعلني بمثابة الولد الصالح الذي يدعو له. ما شاء الله. نقول آمين، وندعو الله تعالى أن يخفف عن أخينا الحاج يحيى الشرقي، راه في واحد الوضع صعب، جا عندي ولده وكيطلب من الولد ديالو كيطلب منا جميعا يعني أننا نخفف عليه الزيارة، لأنه الزيارة تتعبه. نكتفي بالدعاء، ندعو الله تعالى أن يشفيه وأن يعافيه وأن يخفف عنا وعنه وأن يشفي مرضانا أجمعين ويختم لنا بالسعادة. آمين، والحمد لله رب العالمين.